وسلم عليك يا حبيب الله. سلامت نے کدی بھی خیر نہیں مکھے کدی بھی خیر نہیں مکھے اے مرشد دی کرامت نے کدی میں دل دے نائے تیرے تو بکرا نہیں جینا میں تیری دید دا طالب میں کیوں منگا کسے کولو میرے سائی سلامت نے جزاک اللہ ماشاءاللہ عبد الغفور قادری آپ کا بولا شکریہ رضا پاک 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 صلی اللہ علیہ یا وسلم عليك يا حبيب الله حسونا مكة صدیاں
سيد محمد قمر زمان شاہ صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ علیہ قبولہ شریف تیرے پیر میرے پیر تیرے پیر میرے پیر تیرے پیر میرے پیر تیرے پیر میرے پیر من جل بہجین کے موتیاں Salam alaikum.
جزاك الله ما شاء الله تشكر رضا علي آپ کو بولا شریف رضا علی آپ کو بولا شریف